قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. اور ہمیں پیم اشانی حج۔ سمجھتے نا، یہ مرچی باندا منا ترا گوشم، میں حج جماعت شمے بیت اللہ انت، بلے حقیقت اشی وڑ نہ انت۔ اور باقاعدہ اشانی نو حج طریقہ چی انت؟ اے نو ذی الحجہ نو خیر نہ کنگا، وقت گپاں انگا، بلکہ کسی کنت۔ رندا پدا مطلب نصیر خان نوری بند کت ای چیز۔ رندا پدا انگریزانی دور ات، انگریزاں پدا پچ کت، لیکن اشیں کہ نو اشانی آ چیز یعنی پدا کمزور بوت۔ ورنہ نہما برو، یعنی کہ کوہ مراد سرا، اودا تواب کاں، اودا یک سنگی ہستیں، آئی سرا کلمہ لکھتا نور پاک ہے، ہمائی برو بوسہ بدے۔ پدا اشیا چی بعد برو ملا کوہ، ای بزاں تو صفا مروہ کت، ملا کوہ چی پدا دعا بلوٹ۔ ملا کوہ چی دعا بلوٹ، اشیا چی بعد پدا مطلب اشیں کہ چی گوشنت ادا دگہ یک شانی کوہ ہستے، کوہ امام شاباش۔ پدا ہمودا برو۔ ای بزاں اشانی عرفات انت۔ سمجھتے نا؟ ای بزاں اشانی عرفات انت۔ اور پدا اودا سجے روچ دعا بلوٹ، کدی چوگان بھی کنا۔ تو مطلب اشیں کہ اشیا چی بعد آخری پدا رو ملا کوہ، بزاں نو اشی حج پورا بو، واجہ حاجی صاحب بنت۔ سمجھتے نا؟ واجہ سجیں گناہ معاف بوتاں۔ گوشی کہ ایشاں گوشتا کہ ای جو دو کرم آپ ایں، کدی نہ کٹی۔ وقتا ادا بلائیں کاؤسی وغیرہ جو بوتگاں، بہمن و کاؤسی و خسروی وغیرہ۔ گوشتگی ای چہ لاہوت و لامکان کہ ای کدی نہ کٹی۔ رندا کہ کٹت گڑا یک عالمیا گوشت کہ شمے جو کٹت، شمے آپ زمزم کٹت، اشک بو۔ شما گوشتا اشک نبی۔ ہاں، شما مسلمان پلیت بے کائے، ہمدا جان شودے پمیشہ اشک بوتا۔ یعنی ای وڑ، سمجھتے نا، شما مسلمانانی پلیتیانی وجہ چی اشک بوتا، سمجھتے نا؟ تو یعنی ای پیما اشاں مردمانی ذہنانا جتا، مردمانی دماغانا جتا۔ تو بہرحال عزیزان گرامی، قرآن ہچبر، ہچ صورت تا ای چیز اجازت نہ دنت۔ اور قرآن توکا سختی گوما ای چیز منع انت کہ یک مردمی چوشیں گپ بجاں کہ آ گپانا نہ سر پر ببی نہ بن پر ببی۔ تو بہرحال کہ ای چیزاں ما شما، مے شمے حق ہمیشی کہ ما شما اشانا بسمجھائنے، ما شما اشانا بگوشیں کہ ای کار نیت، سمجھتے نا؟ تو بہرحال کہ ای چیز مطلب اشی کہ اشانی جو عرفات میدان ہے، ادا دعا کنت، یہ ہمیں جاگہ نام ہے گلے ڈن۔ جیسے کہ ما گوشاں گلیں تربت، گلیں مکران، گلیں کیچ، انچو گلے ڈن اشانی عرفات میدان ہے۔ گلے ڈنا رونتے، یہ ہمودا سجیں روچ پدا مطلب اشیں کہ وقت اشاں مطلب حج ہمیں وڑا کتا۔ نو چی ترتیب نو ای وتارا چیر دیگے واسطہ بری یک گپی جننت۔ تو عزیزان گرامی، ای یک اشانی پدا منا کجام ہے؟ ہمدا کہ وتی پساں کشاں، بزاں اشانی منا ہمیں دو کرم نزدیک اشانی منا ہمدا ایدا پس کشاں، ای بزاں منا میدان انت۔ تو بہرحال اللہ پاک وت رحم بکاں۔ تو ای یک عجیبیں مطلب اشیں کہ یک دینی، سمجھتے نا، عجیبیں اشانی یک طریقہ ای۔ تو یعنی اشانی بندی کے سر بالکل وتی وت گار کتا، سمجھتے نا؟ تو آخری من یک حوالے شمے دیما وانیں تو پدا بیان انشاءاللہ اختتام کیں۔ اس قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.